اهو مون کي شاريرڪ طريقي سان اهڙو ڪونه ماريندا هيا، پر هو هميشه ڌمڪائيندا هيا. مون کي ياد آهي، ان جي پنهنجي مٺي منهنجي شڪل جي سامهون اچي رهي. جنهن مهل به مان ڪجهه ائين ڪندي هيم ۽ اڄ جي ڏينهن تائين سهي ڪونه سگهندي آهيان. اگر ڪوئي پنهنجو هٿ منهنجي شڪل جي پاسي ۾ آڻيندو آهي، مان ائين چوندي آهيان، ائين نه ڪيو. اهو هڪ نينترڻ هيو. سڀ ڪجهه ان جي طريقي سان. جيڪو به شوشڻ ڪرڻ سان گڏ منهنجو پيء ڪيو. هو هر شيء تي قابو ڪندا هيا. اسان کي اهو پسند ڪونه هوندو هيو پر هو هميشه ائين ئي ڪندا هيا. سمهو ته سمهو، ٽي وي ڏسو ته ڏسو، کائو ته کائو. انهن جي چٽڪلن تي کلڻ. هو هميشه غصي ۾ رهندو هيو. اسان کي ڊپ لڳندو هيو. اهو هڪ ٻي ڳالهه آهي ڪي مون کي هاڻي به وروڌ ڪرڻو پوندو آهي ۽ مان ڪنهن سان گڏ هوندي آهيان ۽ جنهن جي ڪري مون کي قريب آهيان مون کي ائين لڳندو آهي ڪي اسان مان ڇا ڪيان پاڻ کان اهو چوڻو پوندو آهي ۽ چوندو آهي بي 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 اها ئي هڪ سٺي ڳالهه آهي پرڀو جي توهان وٽ چناء آهي. توهان کي پرتڪريا ڪرڻ جي ضرورت ڪونهي، توهان کي پرتڪريا ڪندي پڪڙڻ اهو پراڻي عادتن کي حساب لڳائڻو آهي ڪي توهان ڪم ڪري ٿا سگهو. مان هن جي ڪري پنهنجي پاڻ کي شرمنده ڪيو، مون سان گڏ جيڪو ٿيندو رهيو، مان اڪيلوپن محسوس ڪيو، اهو مون کي اڳيان وٺي ويو. جڏهن مان جوان هيس، جاتي هو کوڙ نشا ڪندو هو ۽ هن کان پوء گاڏيء جي پٺيان واري سيٽ تي. هڪ پوليس واري هن کي پڪڙي ورتو. مان سوچيو آخرڪار منهنجي مدد لاء ڪير آيو. مان ڏاڍي خوش ٿيس. پر ان منهنجي پيء سان گڏ گاڏي جي ٻاهر ٿوري دير تائين ڳالهائين ۽ پوء چيائين. مان هن کي چيو تون منهنجي رشتيدار آهين. هن وعدو ڪيو آهي ته تون اسان کي وڃڻ ڏيندين اگر مان هن سان گڏ سڀاڳو ڪرڻ ڏيندم ته. ان ڪري هو اسان کي وڃڻ ڏيندو. ۽ توکي اهو ئي ڪرڻو پوندو. پرڀو جو ڌنيواد ان کي ريڊيو تي فون اچي ويس ۽ مان بچي ويس. جام دفعا رشتيدارن کي ٻڌائڻ جي ڪوشش ڪئي. انهن سڀني چيو مون کي هن تي وشواس ڪونهي ڇو ته هو وچ ۾ نٿا پوڻ چاهين. هڪ دفعو منهنجي ماء هاسپيٽل ۾ هئي تڏهن منهنجي پيء کي هڪ. ان کي ٻڌايو ڪي اهو سڀ مان کي ڪهڙو خراب لڳندو. ان جي انوڀوتي مان نڪرڻ جي لاء ۽ پوء مون کي جيتري ٿي سگهي همت ڪري ان کي چٽي ۾ سڀ ڪرڻ لاء بند ڪرڻ چوڻو هيو. اهو رات جو ڪم ڪندو هيو. اڌ رات جو گهر آيو ۽ ڏاڍو غصي ۾ هيو ۽ بي سر پير جون ڳالهيون ڪندو هيو. هن ڪري مون کي ڊپ جي ڪري ان سان معافي گهرڻ پئي هئي. مان اهو ڪيو. ۽ آخرڪار مون کي اهو ڪرڻو پيو، کوڙ ماڻهن سان مدد گهرڻي پئي ۽ سمجهي ويم ڪي ڪوئي منهنجي مدد ڪونه ڪرڻ وارو آهي. پوليس منهنجي مدد ڪونه ڪندو، رشتيدار منهنجي مدد ڪونه ڪندا. مون کي هڪ ڳالهه ياد آهي جيڪي منهنجي لاء سڀنين کان ڪني ڳالهه هئي، اها هڪ جڏهن مان اهڙي ٿي وئي هيم ڪي منهنجو پيء هر آتوار ڏينهن مون کي وٺي ويندو هيو گاڏي سيکارڻ جي لاء. اهو سڀنين کان گهٽيا جڳهه جاتي مون کي وٺي ويندو هو. اهو ڪرڻ لاء جيڪو هن کي مون سان گڏ ڪرڻو هوندو هو. اهو جڳهه تي هڪ اهو قبرستان هوندو هيو اتي وڃي ڪري اگر ڪوئي اتي اچي ويندو آهي ته اسان کي نڪري ڪري ناٽڪ ڪرڻو پوندو آهي ته اسان قبر ٿا ڳوليون. سچ پچ ڏاڍو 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 گهٽيا هو. هو رات جو ٽرڪ مڪينڪ وانگر ڪم ڪندو هو ته سڄي هفتي ۾ آخر ۾ ان سان نپٽڻو پوندو هيو. مون کي سچ پچ اسڪول جي ڇٽي نه وڻندي هئي. اسڪول وڃڻ جام دفعا صبح جو اچي اٿاريندو هو. مون سان گڏ ڪني ڇيڙخاني. دراصل منهنجي پيء کي ڇڙو مون سان تڪليف ڪونه هئي، ان کي کوڙ ساري ماين سان تڪليف هئي. اهڙيون کوڙ ساري مايون جنهن سان ان سنٻنڌ ٺاهيو هو. اهو ڏاڍو ڏکيو هو. مون کي اهو چوڻ خوشي ٿيندي آهي ڪي پرميشور منهنجي مٿان مهر ڪئي ۽ پنهنجي پاڻ کان معافي گهري. ڪجهه وقت لڳو اهو ڪرڻ جي لاء. مان هنن کي معاف ڪيو، پوريء طرح سان معاف نه ڪيو هيو. مون کي اهو سمجهه ۾ آيو ڪي جنهن مهل پرڀو مون کي چيائين ڪي پنهنجي ماء پيء کي وٺي اچ هتي سينٽ لوئس ۾ اچي ڪري راهي انهن کي ۽ پنهنجي گهر جي پاسي ۾ گهر وٺي ڏين، ديک ڀال ڪر جيستائين جيئرا آهن. مان سوچيو، جڏهن. توهان مذاق ٿا ڪيو مون سان گڏ اهو گندو مذاق نه ڪيو. نه پرڀو، مان نه ائين نه ڪندم. اهو پيار ڪرڻ وارا پرڀو آهن. ڇو ته ڏسو اهي اهڙي جڳهه تي هيا مون کي سال ۾ هڪ ٻه دفعو وڃڻو پوي اتي وڃي ڪري ڇٽي منائي سگهان ۽ ان جي باري ۾ سوچيان. پرڀو چيائين بيمار آهن، بزرگ آهن. مان چيو ٺيڪ آهي، انهن منهنجي لاء ڇا ڪيو؟ خبر اٿو ان ڇا جواب ڏنو؟ تون ساهه ٿي کڻين. اهي هڪ پيا هيا. توکي جيون ڏنو آهي. اوه، اهو منهنجي لاء جام ڪٺن هيو. پرڀوء تيستائين مون کي اها ڳالهه ٻڌائي. مون کي جانڪاري هئي جڏهن پرڀو مون سان گڏ نٽن پيا ۽ اهو خبر به هئي ڪي پرڀو اهڙي ڳالهه ڪجهه نه چوندا جيڪي مون کي نه ڪرڻي هجي مان چاهيندي آهيان. پرڀو هميشه توهان کي اهو ئي ڪرڻ لاء چوندا جيڪو توهان ڪرڻ چاهيندا آهيو. جڏهن توهان پنهنجي گواهي ٻڌائي تڏهن اسان جي لاء سمجهڻ اهو سولو هوندو آهي ڪي اڪيليپن ۽ ٺڪرائي وڃڻ جي انوڀتي ڏاڍي خاص هئي. ها. ڪيئن توهان ان طريقي سان جيت حاصل ڪئي ۽ ٺڪرائي وڃڻ جي ڀاونائن جي سڄي زندگي تي توهان جي الڳ الڳ رشتن تي ٺهي ڪونه سگهي. هڪ ڳالهه ته پڪ آهي جنجر، جنهن سان گڏ به برو ورتاء ٿيو آهي، ڀلي اهو ڪوئي شوشت زال هجي، ڪوئي ساٿي هجي جيڪو وفادار نه هجي، ماء پيء هجن توهان سان صحيح طريقي سان پيار نه ڪيا هجن، جيڪو به آهي احساس ڪرايو آهي توهان جي ضرورت ڪونهي، اهي گوڏ وٿل هوندا آهن ۽ اهو محسوس ڪندا آهن ڪي انهن ۾ ڪجهه سمجهه ڪونهي، اهو هتي خبر ڪونه هوندي آهي ڪي ڪيئن رکيو ويو آهي، جنم ڏيڻ واري ماء پيء انهن کي اتي ڇو ڇڏيو؟ ۽ جام سٺي ڳالهيون آهن محسوس ٿينديون آهن ڪي پرڀو اسان کي سنٻنڌ جي باري ۾ ٻڌائيندا آهن ۽ ته ۽ سٺي طريقي سان اسان جي ديک ڀال ٿيندي آهي دراصل اسان پرڀو سان رشتو جوڙيون ته اهو توهان کي ستونا ڏيڻ لڳندا آهن ان ڪري ڏاڍو خاص هوندو آهي پنهنجي من جو نوريڪرڻ ڪرڻ ۽ سچ پچ ڇا کپي. پرڀو توهان جي لاء ڇا ٿو ڪري اهو توهان کي سکڻو آهي ۽ جنهن مهل اسان ڳالهيون ڪندا آهيون پرڀو ڇا ڪيو آهي. روميو 12 هڪ ٻه ۾ ٻڌايو آهي ته اسان کي جيون ۾ ان لاء سٺي يوجنا ٺاهڻ کپي ان سٺي يوجنا جو تجربو ڪونه ڪري سگهندا جيستائين توهان من ۾ سک جو چڱي طرح نوريڪرڻ نه ڪندؤ. ان ڪري اهو سڀئي ڀاونائون. مٽجي وينديون جڏهن اسان وچن جي اڌيان ڪرڻ شروع ڪندؤ. وچن جو اڌيان ڪرڻ سان گڏ پرڀو سان گڏ وقت گذارڻو آهي. اسان کي خبر آهي ماڻهو هميشه پڇندا آهن ڪي پرڀو سان گڏ وقت گذارڻ ڀلي اسان کي ڇا ڪرڻ کپي. ان ۾ ڪجهه پڪ ڪونه ڪيو پر توهان کي ڇا ڪرڻو آهي توهان کي اهو وقت ڪڍڻو آهي ۽ ان وقت سان پرڀو توهان سان گڏ هوندا اهي ضرورت هجي ۽ پوء الڳ الڳ شيون الڳ الڳ وقت تي ٿيندي رهنديون ۽ توهان پرارٿنا ڪندؤ، اڌيان ڪندؤ، ڳائيندؤ، پر جيڪو به ڳالهه آهي اهو جام ضروري آهي ۽ جيئن جيئن توهان وچن جو اڌيان ڪندؤ، پرڀوء سان گڏ وقت گذاريندؤ، مهما مهما تي آهستي آهستي اهو بري ڀاونائون ختم ٿي وينديون ۽ هميشه لاء توهان جو شوشڻ ٿيندو رهيو اهو توهان وسري ويندؤ. ڪنهن کي معاف ڪرڻ جو اهو مطلب هجڻ ضروري ڪونهي ڪي اهڙي حالت ۾ رهو جاتي توهان جو شوشڻ ٿئي ۽ مار پيٽ ٿيندي رهي ۽ ان پرڪريا ۾ توهان کي سچ پچ اهو پرڪريا ۾ هميشه غلط ڀاونائون اچندي رهن. سڀاڻي پرڀو توهان سان گڏ آهن ۽ حالتن ۾ اچن ٿا ۽ توهان کي چون ٿا ڪي توهان کي ضرورت پوندي ۽ جيڪي ناممڪن لڳندو آهي اهو برو لڳندو ۽ بهومت ٿي رهندو ڪي جيڪو توهان کي بهودا لڳندو آهي اهو توهان کي چوندو ڪي توهان ان سان الڳ ٿي وڃو ۽ توهان پنهنجو فيصلو کڻو فيصلو ڪيو جيڪو توهان ڪيو ٿا اهو توهان پرارٿنا ڪيو ۽ توهان کي هيء ڪوشش ڪرڻي آهي ڪي توهان انهن کي پرتي ڪيو ۽ توهان کي نه وڻندو توهان ان کي پرتي ڪري پرڀو جي اڳيان اچو پر پر توهان هميشه پرارٿنا ڪيو ۽ اهو ئي ڪيو جيڪو يسوع ڪيو هئي، جنهن مهل ان چيائين ته ان کي چيائين معاف ڪيو. اهو جام ضروري آهي توهان جي لاء. توهان معاف ڪيو. خاص آهي ڪي توهان پنهنجو دل ڏکائڻ وارا آهيو، ان جي لاء جام ضروري آهي. ڇو ته معاف ڪونه ڪرڻ توهان جي آتما ۾ زهر ۽ ڪڙواهٽ وانگر آهي. توهان جي جيون ۾ هميشه ڪڙواهٽ رهندو، ان سان پيڇو ڇڏائي ڇڏيو. جڏهن اسان منهنجي ماء پيء کي وٺي آيا سينٽ لوئس ۾ ان جي لاء گهر ورتوسين اسان جي سڄي بچت ختم ٿي وئي اسان کي انهن کي گاڏي وٺي ڏيڻي پئي انهن جي گاڏي ڏاڍي پراڻي هئي انهن کي هميشه راشن ڀرائي ڪري ڏيڻو پوندو هو جنهن مهل به کپي اسان کي اهو ڪرڻو پوندو هيو. ٽي سال گذري ويا منهنجي پيء ۾ ٿورو به فرق ڪونه هيو. تيستائين اهو ان جي حالت آئي جڏهن اهو ڪڏهن ڪڏهن اسان سان گڏ ڇٽين ۾ گهرجي وڃڻ لڳندا هيا. هڪ ڏينهن صبح جو thanks giving ۾ منهنجي ماء مون کي فون ڪيو ڪي تنهنجي پيء کي توسان ڪجهه ڳالهائڻو آهي، تون هتي اچ. لڳ ڀڳ ٽن هفتن کان ائين پيا آهن. مون کي وجهه خبر هئي. سٺو ٿيندو اگر تون هتي ايندينء. ته ديو ۽ مان هتي وياسين. انهن مون کي ڏٺو ۽ روئڻ شروع ڪري ڇڏيو ۽ مون کي چيائين ڪي مون کي معاف ڪر. ۽ مان ڏاڍو شرمنده آهيان. ٽن سالن کان توکي چوڻ جي ڪوشش ٿو ڪيان ۽ شايد مردانگي ڪونهي منهنجي ۾. انهن ديو کي ڏسي ڪري چيو ڪي تنهنجي جڳهه تي ٻيو ڪوئي مرد هجي ها ته مون کي ماري ڇڏي ها، تون مون سان گڏ سٺو ڪيو آهي. ۽ پوء. منهنجي پيء مسيح کي قبول ڪئي. اسان ڏهن ڏينهن کان پوء انهن کي بپتسما ڏنو. آمين. انهن جي مرتيو ٽي سال پهرين ٿي وئي پر سچ پچ مٽجي ويو. منهنجو مطلب آهي سچ پچ هو پيارو بزرگ هو ۽ سچ پچ ان جي ڳٽي تي چمي ڏئي سگهندي هيم ۽ ان طريقي سان هڪ نرڪ تي پلٽوار هو. ان سڀني جي وچ ۾ پرڀو ڪاٿي هو؟ اچو هڪ منٽ ان جي باري ۾ ڳالهايون. منهنجي نئين سر جنم ٿيو هيو جڏهن مان نو سالن جي هيس ۽ اصل ۾ لڪي لڪي ڪري مائٽن سان گڏ گرجي ويندي هيس ۽ انهن جي دڪشڻ پورو جيڪي ڳالهه هئي ان ۾ رهي ڪري مان هميشه انهن سان گڏ ويندي هيس ڀلائي جي جيڪي سروس ٿيندي هئي اهو هميشه ڪندي هيس منهنجي ماء پيء جيڪو به مون سان گڏ ڪيو اهو هميشه مون کي لوٿرن آتوار جي اسڪول ۾ موڪليندا هيا جتي پاڙي وارن سان گڏ مان گهمڻ ويندي هيم. جنهن مهل رات جو مان اهو ڪوشش ڪئي هئي ته مون کي ڪرڻو آهي، مان ان لائق آهيان ۽ مان ان رات جو. ۽ انهن کي چيو اسان ڪٿي سرڪشت ٿي سگهندا آهيون. مان هميشه اها ئي ڪوشش ڪئي هئي. ۽ ان ئي رات پادري ماڻهن کي ويڏيء تي ڪونه سڏ ڪئي. مون کي ڏاڍي نراشا ٿي وئي، پر مان هتي شايد بيهي ڪري همت ڪئي هئي ته مان پنهنجي ٻين جي هٿ پڪڙي اڳيان ويم، توهان مون کي بچائيندؤ؟ مون کي ياد آهي انهن موڪش جي پرارٿنا ڪئي هئي، انهن کي ڏاڍو برو محسوس ٿيو هيو، ڇو ته انهن ويڏيء تي ڪونه سڏ ڪيو هيو، اسان سان گڏ موڪش جي پرارٿنا ڪئي ۽ مان سچ پچ پڪ طريقي سان سمجهي ويس ان وقت ئي منهنجا پاپ گهٽجي ويا آهن مون کي محسوس ٿيو ۽ مون مان اهو گذري ويو آهي جيڪو منهنجي اندر هيو ۽ مون کي اڳيان وڌڻو آهي مون سان گڏ ڳالهائڻ وارو ڪونه هو. مان پنهنجو مٿو ڏاڏيء جي اڇي گهر سان لڪايو هو جاتي منهنجا ڀاء ڀيڻ لڪڻ ويا هيا مان جهاڪي ڇڏيو ۽ مان وروڌ ڪيو هميشه شيطان ائين ئي ڪندو آهي توهان کي ٻڌائيندو. ڪيئن لالچ ڪرڻي آهي، مون کي محسوس ٿيندو آهي. مان پنهنجي پيء جي مري وڃڻ جي پرارٿنا ڪئي ڪي اهو مري وڃن، منهنجي ماء انهن کي ڇڏي ڏي ۽ مان هيء به پرارٿنا ڪئي ڪي اهو. ائين ڪونه ٿيو. پرڀو منهنجي مدد ڇو نه ڪئي؟ مان پرارٿنا ڪئي هئي ڪي ائين ٿئي، اهو ٿئي، پر ننڍي معصوم هيم، جيڪو مون سان گڏ ائين ٿيو هيو. مان توهان کي ٻڌايان ٿي جيڪو منهنجي اندر آهي، مان توهان کي ٻڌايان ٿي جيڪو اسپرچوئل اندر اچي ويو آهي، اهو ڌارمڪ ٿي ڪري ٻاهر نڪري ٿو. خبر اٿو، مان مان توهان کي سمجهائي سگهندي آهيان ڪي منهنجي ڪهڙي حالت هوندي هئي. پرڀو منهنجي ڳالهه ڇو نه سمجهي، پر جيڪو ان مون کي سمجهائين، اهو اڳيان وڌڻ لاء، سهن ڪرڻ لاء، مان توهان کي هن ڪري ٿي ٻڌايان ته توهان کي ڪنهن ڪنهن مهل اهو محسوس ٿيندو هوندو، پر توهان کي اها پرارٿنا ڪرڻي آهي ۽ مان سوچيندي آهيان. ڪجهه مهان ڪم هيا جيڪي پرڀو ڪيا آهن منهنجي لاء ۽ مهانتا هميشه رهندي. ڪنهن ڏينهن مان ڪجهه سٺو ڪرڻ واري آهيان. مون کي وشواس آهي توهان جي اندر ان جو ٻج ٻويو اٿئين. جيترو توهان ڪلپنا به نٿا ڪري سگهو اهو توهان جي اندر هوندو آهي. پر شيطان ڪوشش ڪندو آهي اسان کي هيٺ ڪيرائڻ جي، اهو اسان جي عزت ۽ مهتو پڻ گهٽائڻ جي، ماڻهن جي ذريعي اسان سان گڏ برو ورتاء. پر مان چاهيندي آهيان ڪي اڄ توهان سمجهي وٺو. ڀلي ئي منهنجو شوشڻ پيو ٿئي ۽ ٺڪرايو پيو وڃي، ائين لڳندو آهي ڄڻ منهنجي ڪوئي مدد نٿو ڪري. ان سڀني جي وچ ۾ پرڀو. جي هڪ يوجنا آهي. پرڀوء جي هڪ يوجنا آهي. مان توهان کي اهو سمجهائي ڪونه ٿي سگهان، ان ڪري مون کي پنهنجو. پر سالن تائين مان چيو آهي بيشڪ منهنجي اڇا هوندي هئي. منهنجو ڪڏهن شوشڻ نه ٿيو پر پرڀو منهنجي مدد ڪئي. لڳ ڀڳ ٽي سال پهرين مان اهو چيو ڪي ڪاش منهنجو شوشڻ نه ٿيو هجي ها. پرڀو مون کي روڪي ڪري چيائين ڪي اهو نه چئو. ۽ هن کان پوء سوچيو ڪي مان سمجهي ويس مون کي خبر آهي پر خوشي آهي اهو ٿيو مون سان. ان جي وجه ڇا آهي؟ ڇو ته هاڻي مان ان کان بهتر انسان آهيان جيڪي مان پهريون هيم. مون کي خبر ڪونهي ائين ڪيئن سمجهايان پر مون کي خبر آهي، مون کي خبر آهي، مون کي خبر آهي. پرڀو مون سان وستار ڪيو آهي. ان ان ذريعي منهنجو ڀلو ڪيو آهي، جنهن جي ذريعي شيطان برو ڪرڻ بند ڪري ڇڏيو اٿئين ۽ هن کان سٺي انسان آهيان. جتي توهان مون کي ڏسو ٿا. توهان به ٿي سگهندؤ. مان طاقتور آهيان. پرڀو کي چڱي طرح سڃاڻي ٿي سگهان. تڪليفن کي سمجهي ٿي سگهان. ۽ توهان سان گڏ اهو ٿيندو ۽ مان توهان جي مدد ڪري ٿي سگهان. توهان اڳيان وڌو. پنهنجي پاڻ ۾، ان دک ۾، توهان اڳيان وڌندؤ. پرڀو توهان سان. ڳالهه ڪندو، اهو توهان سان گڏ آهي. اهو توهان سان پيار ٿو ڪري. اهو توهان کي اڳيان آڻڻ ٿو چاهي ۽ چاهي ٿو ڪي توهان اڳيان وڌو. ان تي شڪ نه ڪيو ڪڏهن به. توهان ائين ڪندؤ؟ توهان ڪوئي اهڙي ماڻهي کي ڏسندؤ؟ آمين. توهان خوبصورت ڏسو پيا ڪي ڀلائي ٿي رهي آهي توهان سان گڏ. اتي وڃي ڪري اتي پهچي ڪري توهان کي ٻاهر ڪونه ڪڍي سگهندو. اهو توهان جي پير پٿر تي رکندو. اهو توهان کي خوشحالي جيون ڏيندو ۽ توهان کي شرنگار ڏيندو جنهن سان توهان ٻاهر نڪري سگهندؤ. توهان کي بوجهه واري ڀاونا ڪڏهن به نه ڏيندو. پنهنجي مهما سان توهان کي اڳيان وڌائيندو ۽ توهان کي چوندو ڪي توهان جي مٿان هميشه مهر ٿيندي هن سان ۽ اهو پرڀو جي ستتي ڪن ۽ اڳيان وڌن جيون ۾. هاڻي چئو، هيليلويا! هيليلويا! خبر اٿو، مان توهان کي پنهنجي آکاڻي چوندي ٻڌو آهي ۽ توهان کي ڪجهه وورڻ ٻڌا آهن جيڪو توهان چوندا آهيو. مون کي جام دک ٿيو هيو جنهن مهل توهان جي بچپن جي آکاڻي ٻڌي هئي ۽ مان ڏسندي آهيان اڄ ۽ جيڪو پرڀو توهان جي مٿان اها چڱائي ڪئي آهي پر مان پوء به ان ماڻهن جي باري ۾ سوچيندي آهيان جيڪو چوندا آهن. ها. منهنجي لاء ڪم ڪونه ڪندو هو پر هاڻي به مقام تي آهي مون کي ڪونه ملڻ واري آهي اها چڱائي جيڪي جوائس کي ڏني آهي پرڀو ته ڪيئن طريقي سان توهان سڀنين کي سمجهائيندا آهيو ڪنهن جو به ڪيئن پرڀو الڳ طريقي سان سمان ڪونه ڪندو آهي سڀنين کي ساڳو ڪندو آهي. خير اگر توهان اهو ڊي وي ڊي ڏسندا آهيو ۽ سوچيندا آهيو ڪي جيڪو جنجر چئين جوائس لاء ڪيو آهي ۽ منهنجي لاء نه. ان جو مطلب آهي وشواس قدم هجي هڪدم ٿي ڪري اهو ڌيان ڏيو ٽپو آهي ڪي توهان کي هميشه چوڻو آهي جيڪو توهان کي مڃڻو هجي ڪي توهان اهو مڃو ۽ ڏسندا آهيو ڪي مون کي وشواس آهي. پرڀو منهنجي لاء به ڪندو. مون کي سچ پچ وشواس آهي ڪي پرڀو ڪندو. مان اميد ٿي ڪيان. مان اميد ٿي ڪيان، وشواس ٿي ڪيان. ۽ توهان ڇا ٿا ڏسڻ چاهيو جيڪو توهان جي جيون ۾ ٿئي، توهان اهو ڪجهه وچن ڏسو. ۽ توهان خالي اهو وچن کڻي سگهندا آهيو ۽ توهان چئي سگهندا آهيو وچن ڏهه ۾ اقرار ڪيو ٿا ڪي منهنجي پيء مون کي ٺڪرايو هيو پر پرڀو مون کي سويڪار ڪيو آهي ۽ منهنجي هڪ ڳالهه جي خبر پئي آهي ڪي جيڪو وگيان جي حساب سان اصل ۾ اسان جي بناوٽ ٿيندي آهي ته اسان ان وگيان جي طريقي سان ثابت ڪيو آهي اسان کي ان تي وڌيڪ وشواس آهي جيڪو اسان پاڻ کي چوندا آهيون اهو ٻئي کي به چوندا آهيون پرڀو کي توسان پيار آهي اهو چوندا آهن مون کي ته ائين نٿو لڳي. پر اگر هر ڏينهن زور سان 50 دفعا چوڻ شروع ڪندؤ ڪي پرڀو پيار ڪندا آهن، پرڀو پيار ڪندا آهن، سچ پچ پيار ڪندا آهن ته کڻو توهان ان ڏينهن سوچڻ شروع ڪندؤ شايد پرڀو مون سان پيار ڪندا آهن. ياد رکو هڪ ڳالهه اها آهي ۽ توهان پنهنجي پاڻ کي ان گهري سنٻنڌ ۾ جوڙي سگهندا آهيو ۽ چڱائي ٿي سگهندي آهي. بائيبل هميشه اسان کي اهو ئي سيکاريندو آهي ته اسان کي هميشه پنهنجو پاڻ سان اهو گرهڻ ڪرڻ کپي. اها شڪشا جيڪي ملي ٿي، اسان کي سيکارڻو آهي ڪي توهان پنهنجي پاڻ کي سکو. منهنجي شڪشا جي ڪتاب توهان کي ملي ٿي ته توهان شروع ڪيو اقرار ڪرڻ. ڇاڪاڻ ته اسان کي دشمن کي هٽائڻو آهي، ان سان سهمت نه ٿيڻو آهي. مان گهيرجي ويندي هيم. اهڙي ڳالهيون چوندي هيم جتي مان ڪڏهن به ڪجهه ڪونه ڪري سگهيان ٿي. منهنجي جيون ۾ هميشه برو حال ٿيو. ڪاش منهنجو شوشڻ ڪونه ٿيو هجي ها. مان ائين ڪيان. پاڻ تي ديا ڪيان. ۽ خبر ته توهان ان مقام تي ايندؤ جتي توهان کي خبر پئي ته توهان کي ڪجهه ڪونه چئي سگهو. جتي مون سان گڏ ٿيو هيو. خبر اٿو هميشه مان ڇا چوندي هيم منهنجي جيون ۾ سٺي سرڪشا هئي ۽ شروعات ٿي توهان به چئي ٿا سگهو. سمپتي ٿيڻ واري آهيان. پر اڄ، هاڻي، توهان کي وقت بدلائڻو آهي پنهنجي پاڻ ۾، جتي توهان چئي سگهو، مان وشواس جي اهو ٽپو هڻڻ واري آهيان، مون کي وشواس آهي ڪي پرڀو ڪنهن جي لاء به اهو ڪري سگهندا آهن. ڇا هاڻي توهان ماڻهن سان گڏ پرارٿنا ڪندؤ جيئن اهو اهو قدم کڻڻ لاء شروع ڪري سگهن ۽ پنهنجي دم تي؟ ها. منهنجي پرارٿنا آهي ڪي توهان سمجهي وٺو پرڀو توهان سان پيار ٿو ڪري. ڀلو ئي توهان جي جيون ۾ توهان سان گڏ جيڪو به ٿيو هجي، ڀلي ئي توهان جي جيون ۾ ڪهڙي گهري ڳالهه هجي، اهو توهان کي مٿي آڻيندو. اهو توهان کي ڪڏهن نه ڇڏيندو. پرڀو پنهنجي وچن سان توهان جو من هلڪو ڪندو، توهان جي ڀاونائن کي ۽ توهان جي آرٿڪ مدد لاء اهو توهان کي ساماجڪ جيون ڏيندا. توهان جي مدد ڪري ٿا سگهن ۽ اهو ڪرڻ چاهين ٿا. هر وقت لڳندو ۽ سولو ڪونهي پر ٻنڌڻ به رهڻ اهو سولو ڪونهي. ڪجهه ڪم جلدي ٿيندا، ڪجهه دير سان ٿيندا پر اڄ توهان کي وشيه تي فيصلو ڪرڻو پوندو ڪي توهان وشواس ڪندؤ ۽ اهو قدم کڻندؤ، همت نه هاريندؤ. هڪ فيصلو ڪري ڇڏيو جنهن مهل شروع ڪيو توهان همت نه هاريندؤ. پرڀو توهان تي همت نه هاريندو توهان تي. اگر توهان سچ پچ ايماندار آهيو، سچ پچ چاهيندا آهيو. هي. پنهنجي جيون ۾ اهو سڄي ڀلائي ٿئي ۽ چڱائي ٿئي ۽ پرارٿنا ڪيو مون سان گڏ. مون کي وشواس آهي اهو پورو ٿيندو ۽ ياترا شروع ٿيندي توهان جي. ان کي توهان کي ڏسو ٿا ۽ توهان کي مڪتي داتا کپي ته توهان ان ماڻهن جي لاء ڪڏهن به مسيح ۾ رهي ڪري پنهنجي جيون جو نوتو ڏيو. مان هميشه. طاقت واري پرارٿنا ڪندي آهيان جيئن بنيادي روپ تي اهو پرارٿنا پوري ٿئي ۽ توهان يسوع کي پنهنجي جيون جي باري ۾ ٻڌايو ان کان پوء اسان پرارٿنا ڪنداسين ملي ڪري ۽ چڱائي لاء ته اچو ملي ڪري پرارٿنا ڪيون ننڍا ننڍا شبد چوندم توهان به چئو. پتا پرڀو مون کي توهان سان پيار آهي. يسوع مون کي توهان جي مٿان وشواس آهي. مون کي توهان جي ضرورت آهي يسوع. مون کي وشواس آهي ڪي توهان منهنجي لاء ڪروس تي مريا. مون کي خبر آهي ڪي مان هڪ پاپي آهيان. مان پنهنجي پاپن جي لاء شرمنده آهيان. منهنجي وينتي آهي مون کي معاف ڪيو. توهان منهنجي پاپن جي قيمت ڏني آهي. يسوع هاڻي توهان پنهنجي جيون ۾ سويڪار ڪيو. پاڻ کي توهان کي سونپيان ٿي مان هاڻي به پنهنجي جيون لاء توهان کي حوالي ڪري ٿي ڇڏيان. مون سان گڏ ڪم ڪيو ۽ قبول ڪيو جيئن کڻو اٿو. مون کي وشواس آهي ڪي منهنجا پاپ معاف ٿي ويا. مون کي موڪش ملي ويو آهي. مان سورڳ ۾ وڃڻ وارو آهيان. مان سفر جو مزو وٺڻ وارو آهيان. پرڀو مان پنهنجو جيون توهان کي سمرپت ڪرڻ وارو آهيان توهان چڱو ڪيو. منهنجي وينتي آهي ڪي مون کي چڱي طرح ڀلو ڪيو. اهو سڀ مون کي ٻيهر ملي جيڪو مان جيون ۾ وڃايو. منهنجي پرارٿنا آهي منهنجي جيون ۾ نياء ڪيو ان سڀ ڳالهين جي لاء. جيڪو مون کي دک پهچايو ۽ مان ڪنهن کي پهچايو هجي ته مون کي پرارٿنا ڪري معاف ڪيو انهن جي لاء انهن جي ڀرپائي ڪندم ۽ اهو غلط ڪم بدلي ڇڏيو ۽ اهو رستو ڏيکاريو جيڪو مان سٺو ڪري سگهان. پتا پرميشور مون کي چڱائي کپي پر مون کي خبر آهي مان پاڻ اهو ڪونه ڪندم ان ڪري منهنجي پرارٿنا آهي ڪي توهان چڱو ڪيو چڱي طرح مان توهان سان گڏ ڪم ڪندس ۽ همت ڪونه هاريندس ڪم پورو ڪونه ٿيندو. هن سڀ شين لاء مهرباني جيڪو توهان ڪيو. ان جي لاء مهرباني جيڪو توهان هن وقت ڪيو آهي ۽ ان جي لاء مهرباني جيڪو توهان ڪندؤ ڀوشيه ۾. يسوع جي نالي تي. آمين. خير، توهان منهنجي خيال سان اڳيان وڌيا آهيو، هڪ نئين جيون جي طرف. جوائس مائر منسٽري اسان هميشه مدد لاء تيار آهيون ۽ حاضر آهيون توهان کي ٻڌائينداسين اهو شڪشا اهو C Ds D V Ds توهان اسان کي فون ڪري ٿا سگهو اسان جي دفتر ۾ ۽ جڏهن به توهان کي ڪجهه ضرورت هوندي اسان سمجهنداسين ۽ توهان جي مدد ڪرڻ لاء حاضر ٿي وينداسين. مون کي سچ پچ وشواس آهي ڪي اهو توهان جي لاء فائدي واريون ٿينديون. اسان کي توهان سان پيار آهي ۽ مان ان وچن سان ختم ڪرڻ چاهيان ٿي. پرڀوء جو ڌنيواد هجي، جيڪو مسيح ۾ هميشه اسان کي جيت جي اتسو ۾ ۽ جيت جي ٽرافي جي روپ ۾ اڳيان ۽ پنهنجي گيان جي خوشبو اسان جي ذريعي سڀنين هنڌ ڦهلائي ٿو. پرڀو توهان کي چڱو ڪندو. پرڀو توهان جو استعمال ڪندو ٻين ماڻهن کي چڱو ڪرڻ لاء. پرڀو جي مهر ٿئي. توهان کي شايد خبر ڪانهي توهان جوائس ميئر منسٽريء لاء ڪيتنا مهتوپورڻ آهيو. اسان توهان جي قدر ڪيون ٿا ۽ پنهنجي دوستن ۽ ڀاڳيدارن کي ڌنيواد ڪريون ٿا جنهن جي ڪري دنيا ڀر ۾ سيوا ڪرڻ ممڪن ٿيو آهي. اسان ملي ڪري بکين کي کارائيندا آهيون، غريبن کي ڪپڙا ڏيندا آهيون ۽ ديش کي هڪ شڀ سنديش ڏئي رهيا آهيون. مهرباني ڪري اڄ ئي J M M India dot O R G تي اسان کان سمپرڪ ڪيو. پرارٿنا جي لاء وينتي ڪرڻ جي لاء اسان جي سنساڌنو جي باري ۾ ۽ ويدڪ خبر واسطي جوائس جي سڀائن جو وقت ڏسڻ واسطي اسان جا ڀاڳيدار ٺهڻ واسطي جيئن اسين سڄي دنيا ۾ مسيح جو پريم ورهايون.